تقم فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين لا تقم فيه لا ناهية لا متين تنروتودا إن دابة وان دابي جرمتهن دياتي يا نبي محمد كنو أنا تسيهم أنا سيغر سجرا لا تقوم هن دابة وان دابي جرمتهن دياتي لا ناهية جازمة جنان دوبا هن دياتي dhaabbiidhattin dhiyaatin jeen dhaabbatuu dhiisi laa taqum hin dhaabbatin fiihi jechaan masjida san keeysa hin dhaabbatin masjida miidhaa islaamaatiif ijaaran san keeysan dhaabbatin keeysa dhaabbatuun kee haraami ittin salaatin jechu fiihi jechaan fi haadha almasjidi alladhii buniya lidiraari مسجد مؤمن أدام باسو داف إجاراً لال مسجد نما إسلاما بكلمة سديت أدكودو داف أكا إساء واللبنيف منافقتون أتباسني إجاراً سن كيسان دابتن جي وهميتا إسلاما تب إجاراً كافرتو تاف أتش كيستي سرنا أدى أدى سرنا فاسكم ما راساً isaan waliin haasa'uudhaaf jecha mishigii godhanii fi kaafiraaf jechuudha akka warri kaafiraa mala dhawatu achi keessatti duuba masjida waa'ee kanaaf ijaarame keeysan dhaabbatin abadan lissalaati fiihi isa keeysa salaatuudhaaf akka keeysan dhaabbanne jeen rabbiin subxaanahu watacaalaa waqaala ibnu cabbaasin macnaahu laa tusalli fiihi abada عبد الله المعباسي وانجي هنگا جرو تيتي كيست صلاة مسجد سن يا نبي محمد وجدت آية منع الله عز وجل نبيه صلى الله عليه وسلم أن يصلي في مسجد الضرار رب مسجد ضرار كجد مسن كيست نبيين إذا أكهن صلاة نرى أورجي يجد ردوبا أكا مسجد سن كيست hin salaanne dhoorge jechuudha duuba lamasjidun ussisa cala attaqwaa laa taqum fiihi abada maaliif jennaan lamasjidun ussisa cala attaqwaa bar masjida ijaarametu yookaa ka bu'ureeffame ka jaarmayni isaa bu'ureeffame kayoka ijaarame ussisa ka bu'ureeffame ka ijaarame jechuudha cala attaqwaa sodaa rabbiitirratti min awwali yoomin zabana duraa keeysatti ahaqqu irra caala an taquuma ati dhaabbatuudhatti fiihi isa keeysa an taquuma ati dhaabbatuudhatti fiihi isa keeysa akkana jeen duuba masjida qubaa'i ka iimaanaan ijaarate warri iimaana rabbii isaanitti dhiyaatuudhaaf jecha akka rabbiin jannata keeysatti mana isaanii ijaaru namni rabbii isaatiif mana ijaare jedhe rasuulu alayhi salaatu wassalaam man banaa lillaahi masjidan bana allaahu lahu baytan fi ljanna namni allaha kanaaf masjida ijaare jannata keeysatti rabbiin mana isaa ijaaraa jee duuba laal warri akka rabbiin jannata keeysatti mana nu ijaaru je'anii niyyatanii masjida ijaaratan warra masjida qubaa isan masjida sodaa rabbiitirratti ijaarame san isatti dhaqii isa keeysatti salaati malee كمنافقا هن دابتين لمسجد أسس
لام ابتداء جنان لامتيتنا لامتين لام قسمات متي قيل لت لام قسمات جامي جرالي لمسجد أسس بر مسجد بؤري فمت كهندين إساء بؤري فم بني أصله هندين إساء كإجارم وضع أساسه بؤر إساء ككايم سنت بر على التقوى ججان على تقوى الله عز وجل وطاعته صداء الله ترت من أول يوم ججان دور بيانا خيست ججان دور غرتي دوب زبنا خيست زبنا درا خيست دوب كإجارم سنت أحق إرجعانا أحق إرجعانا أولى أنت أحق جعالا جنان دوبا أحق جعالا جنان أن تقوم أتدابتو رت سنت جعالا بر تابت صلاة رت فيه إسا كيسة تدابت صلاة رت سنت جعالا أجئ دوبا kanaafu masjida qubaa itti as deebi'i malee ka munaafiqtootaa san hin dhaqinii jedhan duuba masjida qubaa'i rasuulli alayhi salaatu wassalaam masjida qubaa'i kana deemee ziyaara dhaqee keessatti salaataa ni ziyaara jechuudha duuba hadiisa صحيح البخاري آخي ستي أن رسول الله صلى الله عليه وسلم كان يزور مسجد قباء راكبا وماشيا رسول عليه الصلاة والسلام مسجد قباء كان ميلا لفديما هالة إنس يابيسا يابتا هالة إنس كزيارة يجدوبا ميلا لفديما تس يابيسا تنس هالة هندتو مسجد قباء كان لكي achi keessatti salaataa jee tayyib duuba masjidni qubaa'i masjida nabi muhammad isa ziyaaraadhaa ture masjida barakaa rabbiin keessatti kaaye waan iimaanaan ijaarameef jecha tayyib وفي الحديث أن رسول الله صلى الله عليه وسلم لما بناه وأسسه أول قدومه ونزوله على بني عمرو بن عوف كان جبريل هو الذي عين له جهة القبلة والله أعلم سرب مؤبي غدوبا طيب دوبا فيه رجال يحبون أن يتطهروا فيه رجال مسجد سان كيست رجال إرتولي تكوت جرا يحبون جتان كجالة أن يتطهروا طهارتو كل ليفتو كجالة فيه جتان مسجد سان كيست رجال إرتولي تكوت جرا يحبون كجالة أن يتطهروا كل ليفتو كجالة كيروهن دا طهارتو جالة والله الله يحب نجالة المطهرين والرقل كليفة جالة وسكر والرقل كليفة جالة ور كيسا قباء افقل كليس جالة إن الله جميل يحب الجمال رب بريدا وان بريدا جالة دوبا الله بريدا وان بريدا جالة ور افقل كليس وسكر كيسا كشركي تيفي wasaka gubbaadhaa gartee kan hajisummaadhaa ka keeysaallee ka gubbaallee warra qulqulleeyfatee deemu jaalata keeysaa gubbaadhaa walitti gartee bareedee ka deemu rabbiin jaalata inna allaha jamiilun yuhibbu aljamaala allahan bareedaadha waan bareedaa jaalata jedhe rasuulu alayhi salaatu wasalaam haaya yuhibbuuna ka jaalatan an yatatahharuu qulqulleeyfatu wallaahu allaha yuhibbuni jaalata المطهرين وراء أكان كل كليفة جالتايا حديثة كوكيستي إسي وراء قبائي كان ربين إسني رتني فارسا أكامي جنان واني نتي فارو أرغنف
yeroo gartee qulqulleeyfannu istinjaa yeroo baanu bishaaniinis dhagaadhaanis waa lamaan istinjaa baanaa tanaafii jee laakiin hadiisni sun hadiisa daciifa sahiini dubbiidha bishaanumaan qulqulleeyfatuu isaaniitiif faarfaman jennaan ormi qubaa'i warra bisaanumaan wasaqa yeroo hunda ofirraa qulqulleeysee deemu waan ta'aniif jecha faarfaman jennaan duuba sanumaaf faarfamaniyya rijaalun yuhibbuuna an yatatahharu nazalat haadhihi al-aaya fi ahli qubaa aayanni tun warra qubaa'ii keessatti buufamte warra qubaa'ii keessatti buufamte kaanuu yastanjuuna bilmaa'i bishaaniin ka istinjaa bahan ta'an ormi kun jechuudha bishaaniin istinjaa bahan yeroo hunda gartee wasakaan hin deemanii ni tolfatan tanaaf faarfaman jechuudha akka riwaayaan tirmiziidha abuu daawud ibnu maajaa irraa dubbatutti imaamul albaaniilleen rahimahullaa sahiha ibnu maajaa keessa sahiha godhe akkasuma sahiha abii daawud keessattis bishaaniin istinjaa bahanii sanumaaf gartee duuba rabbiin isaan faarse jechuun dhagaa itti eda'uudhaaf miti tayyib duuba warroota wasakarraa qulqulleeyfatee deemu kun rabbiin ni jaalata jaalala isaatirraa kaka'eef isaan kana bareedina gartee duuba isaan qaban tolina isaan qaban faaruu isaan qaban rabbiin dubbate jechuudha آية إسات فيه رجال يحبون أن يتطهروا والله يحب جبر نماو الله النجالة المطهرين والرهدو كل كليفة جالة أجدوبا طيب مزيدا تقوى ربي ترتي صدى ربي ترتي إجارة مكان خيستي نمني لما واللبن زبنة أصحابتها خيستي namni lama wal dhaban jechuudha duuba abu sa'iid al-khudriin waan jedhe tamaara rajulaani fil masjidi alladhi ussisa cala taqwaa min awwali yoomin faqaala axaduhumaa huwa masjidu qubaa wa qaala al-aakharu huwa masjidu rasuuli illaahi sala allaahu alayhi wasalam akkana jee duuba nama lamatu walitti falme je namni lameen kun maal je'an tokko maal je'a masjidni sodaa rabbiit irratti ijaarame masjida qubaa itija tokko yoo masjidni sodaa rabbiit irratti ijaarame masjida rasuulaatija duuba waldhabbii kanarratti argamsiisan faqaala rasuulullaahi sallallaahu alayhi wasallam huwa masjidii haadhaa rasuulli waan jee inni masjida kiyya kana je'eeti jara lameen san gargar baase jechuudha masjidni sodaa rabbiit irratti ijaarame suni masjida kiyya kana je'e gargar baase riwaayatan akhrajahu tirmiziyyu wa ahmadu fi musnadihi wa saxaxahu alalbaaniyu fi saxiixi aljaamic duuba masjida kiyya kana aje tayyib masjidni sodaa rabbiit irratti ijaarame masjida kiyya kana akkana je'e duuba akkasumatti riwaayaa biraa keessatti ammas ka jiru masjida qubaa'itiyya masjidni sodaa rabbiitirratti ijaarame masjida qubaa'iti jechaa jira duba waldhabbiin argamee jira hadiisa imaamu ahmad odeyse keessatti waldhabbiin godhamte duuba waqaala fi zaalika yacanii masjida qubaa akka masjidni sun masjida qubaa'ii ta'e ka sodaa rabbiitirratti ijaarame haalasatti dubbatame jechu ikhtalafa rajulaani rajulun min banii khudrata wa rajulun min banii camri bin cawf fi lmasjidi aladii usisa cala taqwaa faqaala الخضري ومسجد رسول الله وقال العمري ومسجد قباء ف
فأتى يا رسول الله صلى الله عليه وسلم فسأله عن ذلك فقال هو هذا المسجد لمسجد رسول الله صلى الله عليه وسلم وقال في ذلك يعني مسجد قباء. طيب دوبا ولما قلت والرجم إلى وان جانين ور ولدت أرارسا جدوها ديسا والأبي كل أسس على التقوى جانين هنديسات صدى ربي ترت إجارمي آية صدى ربي ترت إجارمي مزني قبائتس مزني رسولاتس هندن أسس على التقوى مزيدا صدى ربي ترت إجارمي جئما كربي صدى تارا إجارمي مالي هندن كإيمانا ملت إجارمي متيجر دوبا. طيب kanaafu ayanni amma sitti waan garsiistu masjida qubaa itirraa haasawu jirti akka masjidun masjidni usisa cala taqwaa ta'e masjida qubaa'ii ta'e siyaaqni yookaa oofaminsi ayata irratti nama qaceelchee jira duuba. Tayyib wa calaa kullin kullun usisa cala taqwaa jennaan hundinuu sodaa rabbiit irratti ijaarameeyya. dhiirtolee ajaa'ibaa masjida qubaa'ii keessa tajirtu tagartee xaxxahaarattee salaattu rabbiin faarse. afaman assasa bunyaanahu calaa taqwaa min allaahi wa ridwaanin khayrun amman assasa bunyaanahu calaa shafaa jurufin haarin fanhaara bihi fi naari jahannam والله لا يهدي القوم الظالمين. أفمن أسس بنيانه سإن إجاره أفمن أسس سإن إجاره بنيانه جار مائسة على تقوى من الله صداء الله الراتات الرت أفمن حمزة حمزة بكم سنبر بادني الهمزة للاستفهام التقريري بكم سسبة سوراتي داخلة على محذوف وان أسر قتمات إرتسنت والفاء عاطفة على ذلك المحذوف فأتنتنس وان قتمات إرتش آستو أجتشيسيف الدرا تقديره تقدير إساني أبعدما علم حالهم سأيق حال إساني بكمه سأيغ حال إساني بيكمي فمن أسس إني إجار بنيانه جارما إسا على تقوى من الله صدا الله الراتات الرت سأيغ حال إساني بيكمي جنان جنة سأيغ حال إساني بيكمي أبعد ما علم حالهم سأيغ حال إساني بيكمي eega haalli isaanii baratame faman ussisa jennaan afaman jechuu kana aa aliifattiin waan asirraa gatamaa ta'e irratti seente jenne fa'attiin waan asirraa gatamaa ta'e san irratti cadfii gooti jecha isii fuulduraa jenne afaman ussisa aa jenne sa inni aa jenne sa eega haalli isaanii beekame abacdamaa culima haaluhum حال إساني إيقابيكامي فمن أسس إني إجاري بنيانه جار ما إساك إجاري على تقوى من الله صداء الله الراتات الرت ورضوان أما اللي جالل الله الراتات الرت إساسنت خير إرجالمو أمن أسس مو إسا إجارت إرجال بنيانه جار ما إسا على شفا جرف لال afaman yeroo jennu aa jenne sa eega haalli isaanii beekame man assasa jenna duuba inni ijaare bunyaanahu jaarmaa isaa inni ijaare jaarmaa isaa inni ijaare maal irratti calaa taqwaa min allaahi sodaa allaha irraa ta'e irratti sodaa allaha irraa ta'e irratti ورضوان أما اللي جالل الرتي جالل الرتي جيتشو
ربي إسا جالت الرد ربي لين إسا راجالت الرد وثواب منه صدى ربي الرات إيفي جالل ربي الراتات الرد كإجاره وهم النبي وأنصاره إسان نبي في والروت أنصارات إسان سنت خير إرجالم أمن أسس مؤس إجارة إرجال أمن أسس مؤس بؤرة إرجال بنيانه جارما إسا بنيانه جارما إسا نم أدام فجاسو راف نم أدام ديقو راف على شفا جروف على شفا أفقار يوكا فيتا شافي يوكا وكاتشي على شفا هدي أفقار فيتا طرف يوكا وكاتشي شافي جروف تشيتا تائراتي تشيتا دوبا كاغادي مورامو كاچيچيتو ايددا يروغرتي توكو توكو يرو بيشاني ساتوك اكنوماتي ديب جيدي مورامو توكو جيرا يرو بيشاني لين سانتوكين غارين اسا كنوا غوغوغي دوي كاوفيرا كوكوفو جيرا يچورا دوبا دوبا nama jaarmaa isaa ededa yookaawu hidhii afgaara gadi citaa ta'e yookaa ka gadi muramaa ta'e san irratti ka ijaaretu irra caala moo moka sodaa rabbiit irratti ijaaretu irra caalaa jee afaman assasa bunyaanahu saeega haalli isaanii beekame man assasa inni ijaare bunyaanahu jaarma isa calaa taqwaa min allaahi sodaa allaha irraa ta'e irratti rabbi sodaataadha ka ijaare wa ridwaanin jaalala allaha irraa ta'e irratti ka ijaare khayrun santu irra caalamo amman assasa moo isa bu'ureetu irra caala مؤسا بؤري إجارة الرجال بنيانه جار مائسا على شفا جروف على شفا أفقار جروف قد اتات إرت هوة وحفرة أفقار قد اتات كقد مرمات دوبا جروف ciccitaa qoqqotamaa haariin kufaa ka ta'e duuba haariin gadi kufaa ka ta'e nama xarafa gartee ciccitaa ta'e haariin ka lafa dhawaate ka kufaa ta'e irratti ijaare sanitu irra caala mee mana isaa namni tokko bikka bareeddu bikka kufurraa lafti isa jalaa citurraa itti uf amanuufi dhaqee ededa yookaan afgaara tabbaa yookaan afaan lagaa dhaqee yoo ijaare hangam takka itti uf amantii qabaayyaa mana akkasiisan gadi kufurraa uf amantiin argamu hin danda'u jechaa duuba haariin saaqixin gadi kufaa ka ta'e فانهار جتان سقط جتان دوبا جروف جتان مقالقا تغرتيك وقتم توتات ايلان اللي حتى نجان ايلا افان اسيلاهن اجار من نجان دوبا طيب لفقلان اكنت اقري قوقتي kukkutu lafa akkasiitiinis ni je'ama jurufin ciccitaa ka ta'e qoqqotamaa ka ta'e haariin jechaan gadi kufaa ka ta'e jennaan haariin
ساقط قد كفاكت جنان دوبا نما بكاكتي ترتي من إساء إجارة الرجالم فانهار به سنوك إسان كف في نار جهنم بد جهنم كيستك إسان كف فانهار به سقط به كإسان كف في نار جهنم بد جهنم كيستك إسان لفدوي isa fudhatee tuma nama ijaare san fudhatee manneen ni ijaare ka xarafa gartee afgaara gadi citaa ta'e ka lafa dha'u irratti ijaare sun akkasumatti isa fudhatee jahannam keessatti yoo kufe mee isa kanaatu caalamo nama gartee mana isaa bikka bareedatti ijaare sodaa rabbiitti irratti ijaaretu irra caala eeysaa walitti dhiyaatanii jechuudha. Rabbiin jarma isaaniitillee maalitti fakkeesse? Bikka badduu lafa dhooytu taa isaan fudhattee manni sun gartee akkuma ijaarame isaan san fudhatee gartee kufu sanitti fakkeesse jechuudha jaarma isaanii jechuudha. Maaf akkasii fakkeesse jennaan akkuma gartee duuba warroonni munaafiqaa faasikummaa isaanii keessatti badii isaanii keessatti kufoo ta'an daraja dhaboo ta'an jahannam keessatti kufoo ta'an. Akkuma sanitti isaan kana jaarma isaaniitillee waan gartee bu'aan qabne jaarma bu'aan qabne ka gartee ibidda keessatti kufu je'e fakkeeyse irra haasoo jechuudha duuba. Daraballahu masala albuniyaan fakkeenya gartee jaarmaa rabbiin fakkii godhe ajaa'iba. Jaarmama isaanii kanaa'u. Jaarmaya fiixa afgaara ededa gadi kufaa ta'ee ka gadi citaa ta'ee irratti ijaarame jedhee sanitti fakkeeyse laal akkuma isaan jahannam keeysatti gartee kufoo ta'anitti jaarmayni isaan ijaaranillee fakkeenya kufaa kanatti fakkeenya gartee hamaa kanatti fakkeeffamee jechuudha duuba. Tayyib warroonni mu'mintoota warra sabachiifamoo ta'e warra haala isaanii hunda keessattuu rabbi sodaatu hujiin isaanii sabattu isaanilleen jannata keessa sabatu warroonni munaafiqtoota hujiin isaanilleen hujii gartee duuba sabattu hin ta'ini. Akkuma nama gartee jaarmaa tokko gartee fiixa edada gadi kufaa ta'e irratti ijaare jalaa lafa dhaweeti wanni isaan dalagan sabattuudhaa miti isaan illeen orma gartee imaanaan sabatee jannata keessa sabatuu miti warra kufa jechuutti baana je'an duuba rabbiin subhaanahu wa ta'aalaa akkanatti fakkeessee jechuudha duuba. Afaman أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار فانهار بي في نار جهنم والله الله لا يهدي إن كجلت القوم الظالمين أرم ظالم توتا الله إن كجلت ظالم هدو كجل دوب كيف دبين كم جنان ور ظلم أبد تتدبر تيجر دوبا ور ظلم azalitti itti dabarte ka azalitti kufriin itti dabarte hin qaceelaniin ka itti katabamtee kutte warroota akkasiisan hin qaceelchuu jee duuba. Tayyib warroota akkasiisan hin qaceelchu laa yahdi alqawma adh-dhaalimiin hin qaceelchu orma lubbuu isaanii miidhan لا يصلح عمل المفسدين دلغا وردتي بل ليسو هنتلجو في يدوب الله سبحانه وتعالى لا يزال بنيانهم جين أمس ونمان إسان إجارا من نمان إسان إجارا سنو تمانينا اتنقبني قمتشو اتنقبني الزكي اتنقبني متان إساني راها اتنأرغت نمني بر ma'aasiyaata akka yeroo dalage akkuma of keessa hatama haffallii namaa ta'a nama gartee of keessa hatamu waan dalagu kana keessatti gartee
حتى برني بيخان جاني أكن ولا لني ترتيب إسين قد أتوخان الرأة جلالني بيخان قلوم قلوم إجاقوتي أخما توكو قد أتخلقي كاوانين أدى أدى إسين تنا جايبا لال نمني وابل ليسون أكن ما صفة قبات كربين الرخايا صفة جسين كمو صفة قرتي namumma guutuudha takkaan deemuu dhabuudha hir'inuma takka keessatti darba duuba laa yazaalu bunyaanuhum alladhii banaw riibatan fi qulubihim illaa an taqatta'a qulubuhum wallahu aliimun hakiim laa yazaalu hin deemu bunyaanuhum jaarmayni isaanii hin deemu لا يزال هندم بنيانهم جارمين إساني الذي جارمين سنو بنوك إجارا ريبة شكيت أورا هندم لا يزال هندم بنيانهم جارمين إساني الذي جارمين سنو قرت بنوك إجارا ريبة شكيت أورا هندم في قلوبهم البوان إساني كيست شكيت تاجي ni shakkan sababaa shakkiidha diinii keessatti jechuun diin kana keessatti shakkan sa diiniin kun dhugaadha mannummaan ijaarre kun beeta kiristaanaa yoo ta'e wayyinna mamazza ta'uu wayyinna mannummaan diin je'an kun jira mo dhugaa ta'itti jidduu kana olii gad deddeeman na'uudhu billaahi min ash-shakk لا يزال هندم بنيانهم جارمين إساني هندم لا يزال هندم بنيانهم جارمين إساني مال تورا الذي بنوا جارمين إسان إجاران سن الذي جارمين سنو بنوا كإسان إجاران ريبة شكيت أورا هندم ريبة شكيت أورا هندم في قلوبهم قلبوان إساني كيست شكيت أورا هندم في قلوبهم قلبوان إساني كيست شكيت أورا هندم نشكا ديني خيست ججو إلا أن تقطع قلوبهم إلا أن تقطع إلا وقت أن تقطع قلوبهم إلا وقت أن تجعل قلوبهم قطعا وفلزا إما بالصيف أو بالموت حم إلا أن تقطع يوجد جرم ملئ قلوبهم قلبوان إساني يو تشرمي ملي يو سيفي الأنقام إساني تشرمي دعاني سكراتا سيناني دوبا آخراتي أرقم ملي وان أما أغاد آمي تجاني سبسي سنكنا سلافو قيا دعان أغمساني يو أتشك أغمسان ملي يجو إلا أن تقطع يو تشرمي ملي قلوبهم قلبوان إساني سيفي الأن يو كاو دعان بالسيف أو بالموت سيف الآن يوكاد أنجج ردوبا معنا مرادا قافة دؤن قافة بيكني يجج واني نتدلين كن وانهن دين كمن إسلامنا وان أغاتي يجج قافة بيكن هنگا دؤنتي إسان شكي إسانين ديسان جيتشو وروني منافق توتا إلا أن تقطع يو تشيت ملي قلوبهم قلبوان إساني يوم مرمي ملي أكنا جيدوبا هنغساني شك الرواهن ديما ديني إساني كيساتي سوابا قرتي جارما إجاران كناف سأكملا تجانبر لغاتا إتي يرو غري لغاتا إتي جان يرو غري لكي صبا ونخون جان دوبا جارمين إسان إجاران قلبي إساني كيسا شكي مفيد عذاب نفيدنا جنة نفيدنا نقما ونخل وسواس سينان جيتورا وعلى كل هواس أدى كيسا سينان جيتورا دوبا والله الله عليم بيك على حكيم أغيسا إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون
وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم دبا إن الله الآن اشترى بتاجر من المؤمنين مؤمن توتر أنفسهم لبوان إساني إرى بتاجر إن الله الآن اشترى جتان بتاجر أنفسهم من المؤمنين مؤمن توتر المخلصين مؤمن توتر أكار ربي إساني تفوا كل ليسا سن إرى بتاجر أنفسهم لبوان إساني وأموالهم حروان إساني إلا إرى بتاجر ما أكمت بأن لهم الجنة ملكني ربي إساني كني إرابتكم كم جنان جنة بأن لهم إسان كناف تهادا بأن لهم إساني تهودان الجنة جنة إساني تهودان إرابت لال إن الله الله اشترى بتاجر من المؤمنين مؤمن توتر أنفسهم لبوان إساني وأموالهم هروان إساني لإرابتاجرا بأن لهم الجنة جنن إساني تهودان جنن إساني تهودان إرابيته يجئ دوبا جهاد قد جنة إسني كن ناجتشو ربي جنة نتغرغرته روحين الرافرته دوبا هري أسفدا جنة إسني كن ناجتشون بيتاف غرغرتارا كجدو غبرتشاتي في جدو ربي ددهم تجيشو ردوبا نامني ربي ولي الرابطي ولي القرقرة ويوامي الكاوي يقاتلون كنو إسان ونس نلولا في سبيل الله كراء الله كيسة نلولا دوبا كأنه قيل أكوان جدميتي كيف يبيعون أنفسهم وأموالهم بالجنة مي أكمت لبوان إساني قرقرا هروان إساني أكمت قرقراني جنة فرأة جنان أكوان كسج أميتي فقيل ذي بساكي ست أكوان إساني كنميتي يقاتلون نلولني بر في سبيل الله كراء الله كي ستلولن كراء الله كي ستلولن دوبا جهاد قدن كلمة ربي ألتاسي سوداف وان آدا جد مبلاك لا شركي لا لفجلك قد بسوداف لولن ور شركي ألكاسب لولومي durinjirre jani islaminna durinjirre jani garte ada ammo wan durjirtu jani islaminna dur ada ufi dursani duba warra lafa ka elolu sanimi warra dini dursu dini to koffa godudaf lolu sanjechu yuqatiluna nilolan fi sabilillahi kara allah kaysatilal namni rabbitti waa gurguratee jannata argatu nama karaa rabbii keeysatti lole jedhe laal warra sani warri shahiidee je'amu karuhiin isaanii jannata keeysatti bashannantu osoo guyyaan qiyaamaa hin gahinu bal ahyaa'un jeeni rabbiin akkuma nama ruhii qabutti jannata keeysatti naam ruhiin isaanii jannata keeysatti akka hadiisa keessatti nu himetti waan akka shimbirroodhaa takka keessa seente firaafirii jannataa olii gad deemtee nyaatti jechuudha duuba qananii guddaa keessa jiran sun orma karaa rabbiitiif jecha lole jechuudha karaa zambii keessa lole miti yuqaatiluuna fi sabiilillaahi fayaqtuluuna ni ajjeesan aduwwii rabbii ni ajjeesan دين ربي عداوى ربي فيقتلونني أجيسا ويقتلونني أجيف من أفي الله ويقتلون أفي الله نأجيف من ويقتلون نأجيف من ويقتلون نأجيف من فيقتلونني أجيسا الله ويقتلونني أجيف من حال لسان اتنقدة كنوا أككنا أجدوا وعدا عليه حقا في التوراة والإنجيل وعدا عليه حقا وعدا وعدهم الله ذلك وعدا بايلما قدوده اللهم بايلما قده عليه ججان وفرت
وعدا وعدهم الله ذلك عليه وعدا بايلما قدود الله أفرت بايلما قد بايلما قدود الله أفرت بايلما قد بايلما قد إنس الله أفرت بايلما قد حقا ثابتا رجاءك بايلما نسون بايلما نسون رجاءك يوكو حقا أحق وحقا سبتشيسو سبتشيسي اللهم بايلمسا حقا رقاسيسو رقاسيسي اللهم بايلمسا حقا سبتشيسو سبتشيسي اللهم بايلمسا التورات كتاب تورات كيست والإنجيل كتاب إنجيل كيست اللي والقرآن كتاب قرآن كيست اللي تورات كيس نجرة إنجيل كيس نجرة قرآن كيس نجرة نمن ربي بجتش دولي كلب إساء قرقرات كهوري إساء قرقرات rabbiin kunoo jannata isaa kenna wanni rabbiin isaaniin gammachiisu jannata kuni ni jira kitaabolee kana hunda jechuudha kitaabolee kana cufa keessa ni jira jannata isaanii kennuu rabbiin baay'ilama isaanii godhee jira kitaabolee kana hunda keessa ni jira jechuudha duuba waman awfaa bi'ahadihi min allah waman awfaa mee eenyu inni guutu جتون إني قوتو هنجرو جتو دوبا لا أحد أوفى بأحده ومن أوفى إني قوتو هنجرو بأحده باي لما إساء من الله الله الرّ ومن أوفى إني قوتو هنجرو بأحده باي لما إساء من الله الله الرّ ومن أوفى إني قوتو هنجرو بأحده باي لما إساء من الله الله الرّ ربي نشكم jannata namaa kennuun isaa dhuga inni baay'ilama guutu tokko illee hin jiru rabbii guddarra jechuudha duuba fastabshiru eega rabbiin isa akkanaa ta'e ka baay'ilama kanamatti hin diine ta'e maaltu jira gaayaa ormana fastabshiru gammadaa bibay'ikum gurgurtaa taysaniin gammadaa je alfaa ufaa ulfasiixiyya faidaa kaana alamru calaa haadihi alxaal faadhiru asuruura wafrahu gaayata alfarx eega amriin akkana taate yaa ormana jechulaal faa eega dubbiin akka rabbiin dubbate kana ta'e faa eega dubbiin akka rabbiin dubbate taate akka amma dhageenyu kana eega dubbiin tahe jechu faattiin faayiifsituudha istabshiruu gammadaadha faa jennee faattii ibsitu jenne faidaa kaana alamru calaa haadihi alxaal eega amriin haala amma dubbatame kanarratti tahe wanni isin eeydan hin jirtu gaayi istabshiruu jechuuta gammada gammachuu mul'ifadha bibay'ikum gurgura keeysaniin alladii gurgura sanuu baayacatum isin ka gurgurattan bihi isa san maca rabbikum rabbii keeysan waliin ka wali gurgurattan huwa bay'u alanfusi waalamwaali biljanna lubbowwan gurguratuudha horii gurguratuudha jannata keeysatti فافرحوا جمدا غاية الفرح وهم جمدشورا ببيعكم غرغرة كيسن جمدا الذي غرغرة سنو بايعتم إسن كغرغرة به غرغرة سن دوبا مع ربكم ربي كيسولين كولت غرغرة سن جمدا وذلك البيع الذي هو بيع الأنفس والأموال بالجنة غرغرتان سنبر لبوا في هري جنة أنبتتون سن غرغراني لبو فري غرغراني هو سنمات الفوز ملكي دابري ملكين سمالي إنو من جر جتشو العظيم قدا كتئي يجي دوبا ملكي قدا لجي دوبا لبو فيك النون ربي بجتش فري فيك النون جنة الرافرتشون ملكي هنغن انجي أمني يجي دوبا ما كان لن التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين التائبون العابدون التائبون وهو خبر لمبتدأ محذوف خبر مبتدأ قتميت هم الراجعون إلى ربهم بتركهم
كلما يبعد عن مرضاته التائبون جتان هم الراجعون إسان والرقم ربي ديبئ ما لي سودان والرب جالت شيسن لي سودان إسان أما دبانك ملكا وانسن والرقم التائبون والرقم ربي ديبئ دوبا والرقم ربي ديبئ معصية إساني ترى دلي إساني ترى والرقم ربي ديبئ فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين يو توبة يو صلاة أبا زكا يو كنة أبليا كافر يو أزديب إيه توبة صلاة أبا زكا كنة أبليس إسلامة جام دوبا توبة أنتن أبليا ولتقوت مؤمن توتا جيجو مع سيارة توبتين أمن جنان namni dilirraa toobate hundi waliif obboleeyyan attaa'ibuun isaan sun bara warra toobatan sanii tokkoffaan sani jechuudha wanni argatuu danda'aniif gammachuusan lammeessituu iyyuu al-caabiduun warra allaha gabbaransanii jee duuba warra allaha gabbaransan ka gabbartii waan biraa quban qabne sadeessituu iyyuu al-haamiduun warra allah faarsusan fi sarraa'i waddarraa'i gammachuu fi rakkoo keessattillee warra allah isaanii faarfatu sanii jechuudha duuba warra allah isaa faarfatu yeroo hundaa'u jechuudha afreessituu yoo assaa'ixuun fil ardi walmutanaqqiluuna fiihaa min baladin ilaa baladin aakhar ligharadin saxiihin ka cilmin naaficin السائحون والردتشي كيسا ديمان سن فايدا ذكري لا فايدا علمي لا فايدا إيمانا بؤا خيري لا بربادو الأفجج السائحون والسائحون والر لفا كيسا ديمان سن يجي مال برباد أفجنان إيمان مكان بربادتو الأفججة warra dachii keeysa olii gadi deddeemanii saa'ixuun isaannan sun bar warra sanii jedhe deemsi isaaniitis deemsa israafaa ka faayidaa hin qabne miti wama bu'aa qabu jechuudha duuba deemsi isaanii deemsa bu'aa qabu ma'anaan saa'ihaa ma'anaa soommanaati duuba warra soommanu san rabbii isaaniitiif jecha jenna yookaa warra soommanu san duuba warra soommanu san jenna duuba ma'anaa soommanuudhaatis ni qabaa jeaniin assaa'ihuuna warra soommanu san yookaa assaa'ihuuna warra dachii keessa deddeemu san ibaadaan abjecha duuba shaneessituufi jaheessituun haala isaanii ammas arraakicuun warra ruku'a godhusan assaajiduun warra sujuudusan salaata isaanii ka waajibaatiifi ka sunnaa keessatti illee warra ruku'a godhanii sujuudansanii torbeessituun haala isaanii al-aamiruuna warra ajajansan isaan sun bilmacruuf waan jaalala allaha keessa beekamaa ta'etti waan allaha jaalatu kasanumatti nama ajajan saddeetessituun haala isaanii ormii orma dacwaadhaan illee dhaabbatu jechuu laal salaanni jala namne dacwaa godhuun jala namne zikriidhaaf imaana dabalatu lafa keessa deddeemuun jalaa hinaf nicmaa rabbiit irratti rabbi faarfatuun jalaa hinaf gabbartii isaanii rabbiif godhuun jalaa hinaf والناهون إسان والدو سن لال عن المنكر وانجب ما تئرى عن المنكر وانجب ما تئرى كنما الأرغن سنين وان شريئان سجب وان سنرى كنما الأرغن سنية سيليستون حال إساني ولحافظون لحدود الله سبحانه وتعالى ولحافظون إسان وانتيفة سنه
لحدود الله وسنن الله وسنن الله ولحافظون إسان وانتيفة سن لحدود الله وسنن الله شريعة ربي مرتي ربي كتيفة سير ربي كتيفة وبشر المؤمنين المتصفين بهذه الصفات السابقة بخير الدنيا والآخرة قمتيس يا نبي محمد المؤمنين مؤمنتوتا قمتيس ورب فأمك أبنتنا بفتي أمك أبنتنا دبة من قمتيس خير جرو دنياتي في خير جرو دنياتي في تآكرات قمتيس يجي دوبا ور قمتشون إسانيها قدمتي ور كان يجر دوبا ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم ما كان للنبي واهم بربادم واهم بكأو أنيو للنبي نبي محمد ما كان جتشان ما جاز واهم بكأو للنبي نبي محمد واهم بكأو والذين آمنوا ولا للذين آمنوا ورأ من في الله بالله ورسوله ورأ الله برسولت أمن يفس واهم بكوا مالتون أن يستغفروا للمشركين أن يستغفروا أرارم برباد للمشركين مشركتوتا فأرارم برباد ولو كان أولئك المشركون أولي قربا ولو كانوا أولي قربا أن يستغفروا أرارم برباد للمشركين مشركتوتا ولو كانوا أصوتا أن الليلة أولي قربا صاحبا آنا أصو مشركتوني يا ربي أرى رميف جران سن أنا كي صوتات الليلة إيغا مشركني توكو مشرك ما إسات الراتدوه نمني مؤمنا يا ربي أرى رميف جتشو نسرت حرامي جتشو إيغا شرك الردوه ولو كانوا صوتهن الليلة أولي قربا صاحبا آنا أجدوبا من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم ولو كانوا أولي قربا صاحبا آنا صوتهن الليلة أبدا جب ما نمني ربيتهن أمنين كفر الليتو أرار من إسافين كتأتم يود إهالة شركي كبسانين جيتو ردوبا من بعد ما تبين لهم إيغا إساني غرغر بهي من بعد ما تبين لهم إيغا إساني غرغر بهي بالدليل رقادا أنهم إسان أصحاب الجحيم والرجحيم تجتشون أكم بيكا بأن ماتوا على الكفر كفر رتدودا بأن نزل وحي وحي قرتبؤ فأن طيب مشركني كاشرك ردونا أصحاب الجحيم تأو كيسة شكين انجر من بعد ما تبين إيغا قرقربه لهم إسانيف أنهم إسان أصحاب الجحيم والرأي بد جحيم تججون إيغا إساني قرقربه دوبا ور جحيم تأو بيكولين أرارم برباد مشرك توتاف إن بقوا إن بربادموا نمني مؤمنا أنبيون اللين أرارم إن كرتني في جارة أرم أكسي سنيف وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم وما كان واهنتان استغفار إبراهيم أرارم برباد إبراهيم لأبيه أبا إساتف وما كان واهنتان استغفار أرارم برباد إبراهيم لأبيه أبا إساتف أرارمني إبراهيم أبا راف برباد سن واهنتان يجي إلا عن موعدة وعدها إياه
إلا وما كان واهنتان استغفار أرارم بربادون إبراهيم إبراهيميس لأبيه آزر أبا إساء آزري سنيف بقوله جج إسات واغفر لأبي إنه كان من الضالين أباك يا أرارم أبانك يا والرجلة الرات إيجي أكنت أرارم برباد يجر دوبا أبانك يا جلت أرارم إفجي أرارمني إني أكس جريك لتسوى هنتاني إلا عن موعدة مبنية على أدم تبين أمره دوبا إلا عن موعدة باي لما أفجدت مالي باي لما أفجدت مالي إلا لأجل موعدة جنان باي لما أفجدت مالي وعدها بايلما سنكغودي إياه وعدها بايلما سنكغودي بايلما سنكغودي إبراهيم كوني إياه أبا إساتيش بايلما كغودي وعدها بايلما سنكغودي إبراهيم كوني إياه أبا إساتيش وعدها بايلما كغودي إبراهيم كوني إياه أبا إساتيش وعدها وعد إبراهيم إبراهيم قرتبا إلى متيسان كقوله إياه أبا إساتيف بقوله جج إساسنين سأستغفر لك ربي جج سنين بايلما قريف أن أرارما سيفين كرد ربي خير سيفين بربادا جين سيكا جيلتون دندو دوبا وإبراهيم الذي وفى نم أحدي قوتوان تأجر في ججة kanaaf baayilamattii waan qabuuf baayilama san guute jedhuuba falammaa tabayyana lahu innummaanuu bar wagguma isaa addaan bahe falammaa tabayyana lahu wagguma isaa gargar bahe falammaa tabayyana lahu wagguma isaa addaan bahe ibraahimiif falammaa tabayyana lahu wagguma isaa gargar bahe amriin annahu inni kun caduwwun lillaahi allah kanaaf adaawa diina دين ربي تججان وقم إساب قرقر به تبرأ نيكل كلاو منه إسراء كلاو تبرأ نيكل كلاو منه إسراء مال تأتو أدان إسابه أنه عدو لله إني سن عدوي الله كناب أدو إلى ججان وقم إساب قرقر به تبرأ نيكل كلاو منه إسراء تبرأ نيكل كلاو منه إسراء تبرأ نيكل كلاو منه إسراء إسا توبا barbaaduu dhiise isaaf rabbii kadhatuu dhiise yeje eega inni shirki irratti du'een isaa gargar baate inna ibraahiima la awwaahun haliim ibraahiimin keenya bar je'e rabbiin subhaanahu wa ta'aalaa la awwaahun qalbii laafaadha inna ibraahiimin kun la awwaahun kasiiru ta'awwuhi والدعاء والتضرع إلى الله دوبا قلبي لافا قرا لافا هدو قرتيك مربي كانت إيتججة حليم هدو أبسادا أبسا ربي قرتي سانجل حليم أبسا وهدو تتلق مربي بججة نما أبسا ججرا دوبا أبسا رجع أواه آية لأواه كناية عن فرط ترحمه ورقة قلبه دوبا رحمن قلبي ساكن قدر يجرك جلجا لافنتين قلبي سايجر دوبا أواه هدو قلبي لافال يجر دوبا أواه وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم وما كان الله الله واهنتان ليضلك جلس قوما أرمى وما كان الله الله واهنتان ليضلك جلس قوما أرمى بعد إذ هداهم إيجيسان كتشيلشي بعد إذ هداهم إيجيسان كتشيلشي بعد إذ هداهم إيجيسان كتشيلشي
حتى يبين له محمد إساني غرغر باسد ما يتقون حتى يبين لهم ما وما كان الله الله واهنتان ليضلك جلس قوما أرمتك بعد إذ هداهم إيغا إسانك إلى الإيمان كما إيمانا دوبا حتى يبين لهم حم إساني غرغر باسد بالوحي وهيلا ما يتقون ما ينزجرون عنه وأن رادوا ومن وينتهون عنه من الأقوال والأفعال بيانا وعدها فيمتنع دوبا من امتثاله حتى يبين هم غرغر باسد لهم إسان ما يتقون وان إسان إيقة يوكا وان إسان رادوا ما ينزجرون منه وان إسان رادوا ومن جتر دوبا ما يتقون وان إسان رادوا ومن وان إسان يوكاو إيقة هم إسان غرغر باسد تجي نما إيقا أمن جل تجر نعوذ بالله من الضلال أرمة إيقا أمن تيسي نانيكا كريستان مدي بأنسان حيني غرغر باتي في إفسكني في ربين أجبودا جلتي جلنا إساء سنرتي غربين قلبي إساء دبولا كماليجو يروني جلتي قلبي إساء كان حقوغيجو akkaan qalbii isaa hagoogii guddoo irra kaaya rabbiin waan isaan jallataniif jecha inna allaha allahan bikulli shay'in cufa waayyuutu aliimun beekaadha haje duuba inna allaha lahuu mulku assamaawaati waalardi yuxyii wayumiit wamaa lakum min duuni illaahi min ولي ولا نصير إن الله الله كان له إسافتادا ملك السماوات موتمان سموانيتي في والأرض موتمان دجيلا يحيي نجرا تشسا حاجة جرا تشسو في الأبا فيه ويميتني أجيس قيا أجيس في الأبا فيه إن الله الله كان له إسافتادا ملك السماوات موتمان سموانيتي في والأرض موتمان دجيلا يحيي نجرا تشسا أبا جرا تشسو فيه يروف في نجرا تشسانغ فيه ويميتني أجيس أبا أجيس في اللي هنغا في اللي تيسي أجيس قويا في اللي أكا في اللي أجيس أمس أين يسقافة وما لكم إسني فواهنتان من دون الله الله قدت من ولي مويان أمري لا ولا نصير تمسالين وما لكم إسني فواهنتان من دون الله الله قدت من ولي مويان أمري لا ولا نصير تمسالين من ولي مويان أمري لا ولا نصير تمسان تكلين إسني فنتان يجئ من ولي يلي أموركم مويان توكو كإسم موهي أكا فد إسم قل تمسان توكو كراكين جلا إسم باسو أكا إسم فنجر بيكا ربي توكي جمالي يجدوبا لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم لقد تاب الله لقمت الله أن توبى ديبيه على النبي نبي شرت توبى ديبيه والمهاجرين مهاجرتو ترت توبى ديبيه والأنصار أنصار الرت اللي توبى ديبيه الذين إسانوا وانسون شفتنوا اتبعوه رسول جلك ديما في ساعة يرو العسرة شنقي لا كيست يرو شنقي لا كيست نبي محمد جلك ديما ورمسن الرتي الله أن توبى دي بأيت جرى أجي في ساعة العسرة يرو شنقي لا كيست yeroo gartee duuba oo'aa keessatti yeroo imaltuu fagoodhaa keessatti ka jala deemanii jee duuba imaltuu tabuuk dheertuu tana rasuula jala deeman jechuudha ormi kun orma kanarratti allahan tawbaa deebi'eeti jira aje allaziina sanawwan sun ittabacuuhu ka rasuula jala deeman ka jala hinafin fi saacati lcusraa yeroo cinqiidhaa keessatti في الزمن الذي صعب عليهم الأمر جدا في السفر إلى تبوك
yeroo gama tabuuki deeman imaltuun dheertu aduun gartee jabaa kana siinqiin isaanii harkatti xiqqo yeroo cinqiidhaa keessa akka jala deeman min ba'adi maa kaada eega dhiyaate yaziigu jallatuudhatti quluubu fariiqin qalboowwan jam'aata gariidhaa minum isaanirraa laalu min ba'adi maa kaada eega dhiyaate yaziigu jallatuudhatti quluubu fariiqin qalboowwan jam'aata gariidhaa minum isaanirraa أن يفارق النبي صلى الله عليه وسلم في ذلك الغزو لحر شديد قرين ما رسول إيسيت مجلا ديبؤ فلي أو إجابة دائمالتون قيرتو سينكين كرت نمرت نمت إيقما قرتي قرين ما فدوب ديبؤ فلي يجور دوبا ورمرومي كان اللولون دن دين إيمالتون قيرتو تانا ديمني جاني فدوب ديبؤ ياد قرين ما طيب ولكنهم صبروا واحتسبوا وندموا على ما خطر في قلوبهم دبا فلأجل ذلك قال تعالى ثم تاب عليهم الآن وأي يا دنسن أفدب ديبؤ يا دنسن دبا ياني يا دبدا ياني نتياني خنجأني شينواني وان قلبي ساني خيسا يا إكان الرش شينواني دبا مرتني جهاد الرتي فلأن سنفجج ربينو ثم تاب عليهم جه ثم إيغانا تاب عليهم أرمى سنرى الربين توبا دي بإجرا ثم تاب عليهم إيغانا إسانرى توبا دي بإجرا إنه ربين بهم إسان سنف رؤوف تاب عليهم توبا رد دي بإجرا إرى دبري فجرا وان قلبي إساني كيسا يا إسان إنه غرتي ربين بهم إسان سنف رؤوف منعم كننيسا بهم إسان سن رؤوف كننيسا بجلائل النعم كنني غرقدور أنججار دوبا آية قنانيسادا رحيم اكسم اما لي قنانيسادا بدقائقها قنانيت تكشودانيس دوبا قنانيسادا قنانيت تكشودانيس يسان سان قنانيسادا اجي دوبا وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم وعلى الثلاثة جرس دين رتل ربين توبا دي بئ جرس دين سن أينيو فأيني جرس دين أينيو فأيني أينيو كتبا جرس دين ربين توبا رد دي بئ كليسة بالنجرة فتعيها أذن واعية وعلى الثلاثة جرس دين الرت ربين توبا دي بإجرا هجي الذين إسان وانسنوا خلفوا كهم بفمن آية مالك بن مالك بن كعب هلال آية جرس دين كالي دبن فتعيها أذن وأيا مالك بن كعب جيتشو كتب قرين ما آية مي كتب وعلى الثلاثة آية طيب كعب بن مالك آية كعب بن مالك هلال بن أمية آية كعب بن مالك مالك بن سراقة أوفجي طيب مرارة ابن ربيعة آية مرارة بن ربيعة طيب مرارة بن ربيعة آية كعب بن مالك يتندوبة كعب بن مالك كعب الممالكة مالك المكعبيتمي كعب بن مالك
طيب مرارة بن ربيعة. مرارة بن ربيعة آية هو مكان دوامنا هلال بن أمية. هلال بن أمية وعلى الثلاثة جلس دين الرت ربين توبا دي بإجرا الذين إسانوا وانسنوا خلفوا كهم بفمن خلفوا كهم بفمن مال الرهم بفمني رسولي إسان الرات إيبال الرا كهم بفمن جركون لفانيك كجباني ركينا نهم بسجان هيا جري الرسولي جرسا جرى منافق توتا جري سدين كيو وما واتك غرتي واني مثلا انقبا جاتورا دوبا هني مانه وما غرتي عثماني ديم نجنو صومالي تانا جنو افني مالي وما ركيني غرتي نوان بسنجرو عثما غرتي ديم نجنو جاني غا لغما دوبتا نسان كن آية حيي سنان غربي مرتي سنين غروب بودا آنا جين رسول اللي جرى سدين كانا جاتورا kanamni illee isaaniin dubbisin turan jechuudha boodara rabbiin tooba irra deebi'e wa cala salaasati alladhiina khullifuu jara sadeen hambifaman san irratti toobaa deebi'eeti jiraa jee rabbiin jara sadeen hambifaman ka uf booda aanfaman ka amrii isaanii rasuulli gartee booda aanse jechu توبة الرديب إجراجي كأمر إساني رسول بودا أنس مرتي إساني تكن نرى كبودا أنس يجورا فرمسا رسول حنقى مرتي رب الرافرة مرتي إساني تهنكن يجورا دوبا أراد أن يستغفر آية طيب دوبا booda aanfamuun isaanii hanga rabbiin murtii isin keeysatti godhutti mee isinarraa achi deemaa jechuu rasuulaa san hadiisa ka'ab dheeragaa lam atakhallaf an rasuulillaahi sala allaahu alehi wasalam fii gazaatin gazaaha qattu illaa fii gazaati tabuuk akkana jedhe gayra annii kuntu takhallaftu fii gazwati badrin rasuula jalaa hafeen beeku jedhe ka'abin ilma maalikii duuluma takka keeysattu دولا غرتي تبوكي تي في دولا بدري كيستي مالي جلاهنا في نجي دوبا دولا بدري بايلو متوكو مالتي جمعات ما ننجي غرين توكو خاني يعني نما دولا سنير راها في اللي غرتي رسول لنكمان اكا دولا كاواني تي اتقرفاواني ولنكان يجور دوبا طيب حديثة ايرا كعب بن مالك حديثة ايرا توكو ديسي وعلى كل رب توبة إرتي ديب إتجرى جتشو توبة ديب أوسانين الدو غرتي دوبة غمدي وجو غرتي كابوهند أوفر راباتي صدقة تجو لال وجو كابوفر راباتي تمهور أجي فأنا جائبا غافة توبة غرتي إذا كوم ميلان التفيقة كوم غرتي غارة كولي غارة الكوريا كابيل ممالكي جا سمعت صارخا أوفى على جبل سلع يقول بأعلى صوت أبشر يا كعب بن مالك يا كعب الممالكي قم ديجرا قارر الكريكون فقررت ساجدا وفر سجود الشكر رافجيتا قدبو إجيبر خويو ميلان نتفيق جي كون فرد يابتي قمكيا وركض إلي رجل فرس وسعى ساع من أسلم وأوفى لا على الجبل خون فرد يا بتيتي كعبي كنا كم تجلس نجاني اتفقا وجو قرته رسول الله ربي توبة قرته جرسني رد ديب اجتشاد اجهن فرد يا بتيت أنا كعبي كنا برا درا جهجي خون أمور وشاميل أني في جامك أجايبات أنا درا كم تجلس خون أمور أجايبات جار أول كريتهما وسخون أتفرد أو تسخون أتيرو شافي جدرو يا كعب الممالكي جندوبا أبشر بتوبة الله عليك جين فكان الصوت أسرع من الفرس جين نمتج فرداتي في خميلان لصوت درقوتيتما
manatti dirgimitti yetteteen deegaa sagaleen osoo kafarda farda dhawatu akkati gaanamni gariin mala keessa wal caala maaltu nafiisise jeetuma ol bahee gaara koreetti gadhiise akkasi dura bee ajaa'iba aya duuba falammaa jaa'anii alladii samictu sawtahu yubashirunii nazactu lahu sawbii fakasawtuhumaa iyyaahu bibishaaratii lahu namtichi akkasin na gammachiise gaara ol koree wogguma laalama namtichi sun kaajaa'ibaati gaara koree osoo jarri kun asii farda dhawatu osoo miilaan fiiguu itti lallabee gammadi jeeni dhageessisee gammachiisee achi booda miilaan jala dhufe kun suutuma miilaan dhufe achi booda gaafirraa calliseetu yeroo inni dhufu waccuu baafateetuma laal kenneef kacabiin kun sii dura na gammachiisee miha jehu waan dura gammachiisee waccuu argate duba wastacartu sawbeyni falabistuma waccuu biroo ta biroon qabu laal waan ajaa'iba waccuu ofirraa qabu uffisee ta biroo gartee ergi fadhee jeebar ajaa'iba waan asxaabonni hunda lagan bar waan ajaa'ibaati waan ufii qabu hunda waccuu ufii qabu ofirraa kenneefi ta biroo ergi fadhee uffadhee jedhe laal watalaqqaani innaasu fawjan fawjan yuhanni'uunanii bitawbatillaahi yaquuluuna liyanhaqa tawbatullaahi calayk حتى دخلت المسجد فإذا رسول الله صلى الله عليه وسلم جالس في المسجد والناس حوله فقام إلي طلحة بن عبد الله يهرول حتى صافحني وهنأني والله ما قام إلي رجل من المهاجرين غيره ور مهاجر توتر كنمني تكلفا كأجرت نتما مرميهر كنفول كعبي ألحان إلما عبد الله لا نأرجج النلا فأول تاليت مجمك يفيجهر كنك أبي musaafahaana godhee na gammachiise jedhe duuba waan jedhu bar fakaana kacbullaa yansaha lixalxata jedhe laal inni qofti aalama keeysa lafaa itti ka'ee isatti mammaramee naam harka isa fuudhee gartee akkasi isa gammachiisuu san hin irraanfatu jedhe duuba galata sun laal ka jarri kuwwan cal'iseetuma taa'e ka inni qofti jara san keeysa ol ka'e akkanatti sheenaa ilma namaa qabatanii lafan balleeysanii galata gartee duuba namni namaa godhe akkana qabata jechuudha ormi gartee asxaabota haala kanarra turan waclaa salaasati jara sadiinirra rabbiin tawbaa deebi'ee jira allaziina isaanowwan sun kullifuu ka hambifaman ka booda anfaman jechuudha murtiirra xattaa idaa daaqate calayhim alardu hamma yeroo dhiphatteesanitti calayhim isaanirratti alardu lafti بما رحبت ججام بل إن إسير أولين حتى إذا ضاقت هم يرؤ إفتسنت الأرض لفتي بما رحبت بل إن إسير أولين وضاقت عليهم هم يرؤ ركتت سنت ججور عليهم إسان سنرت أنفسهم لبوان إساني وظنوا هم يرؤ هرقني سنت ألا ملجأ وظنوا هم يرؤ أقوم سني سنت ألا ملجأ إركون انجر ججو من الله الله الرا إلا إليه قم الله تت ملئ hamma amriin akkana isaan geessitutti duuba kalafti isaan irratti rakkatte jecha kabooda anfaman jechuudha duuba kullifuu kabooda anfaman hangam takkatti booda anfaman hattaa idaa daaqati hamma yeroo rakkatteetitti calayhim isaan irratti al-ardu lafti bimaa rahubati jechaan bal'ina isiidhaa waliin wadaaqati hamma yeroo dhiphatteesanitti hamma yeroo rakkatteesanitti calayhim isaan sanirratti anfusum lubbawwan isaanii lubbuu namarratti dhiphatuu namarra rakkatuun cinqatanii bika seenan dhabu wazannuu hamma yeroo dhugoomsanii sanitti allaa malja zanniin tun dhugoomsu yaqiina wazannuu hamma yeroo dhugoomsanii sanitti allaa malja irkoon hin jiru jechuu minallaahi allaharraa illaa ilayhi gama isaatitti malee aya minallaahi allaharraa illaa ilayhi gama isaatitti malee jee summa taaba calayhim eegana allahan isaanirra toobaa deebie liyatuubu akka isaan toobataniif jecha إن الله الله هو التواب هدو توبة دي بأنا نمرت الرحيم رحمتنا ما أجدوا بالظن معنى لقوم سؤلات يوكو يقوم سوء ثم تاب عليهم ليتوبوا توبة رد بي ليتوبوا كسان توبة نفجج آية ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين يا أيها الذين آمنوا يا إسانوا أن الله برسولة أمنتا اتقوا الله ألا صداء راقبوه
بأداء الفرائض واجب وليك جيسو أن الله سدادا ويسناب نواهيه وانين الرادورقمون أن الله سدادا وكونوا تأى في الدنيا دنيا كيست من أهل ولايته وطاعته تكونوا في الآخرة مع الصادقين وكونوا تأى مع الصادقين والردقاء دبت والانتهى جرم دنيا لا كيست ولا تكونوا مع المنافقين الذين ينتصلون من ذنوبهم بالكذب دبا ويؤيدونه بالحلف الكاذبة بالحلف الكاذبة مع الصادقين والردقاء دبت والانتهى والركجبك منافقا ولين انتئنا لا أكك عبيل ممالكي ف والرون لقاء دبت والاتفى والرون لقاء دبت والرقرتي ملكي لا تأكنو والر منافق توتا حمتو قرتي جتش حما ربين قرتي خلقي لا ننجرين إسان جئ شر ما قيل لعهد أكم حديثة كيسو سبت حمتو وان نمتو كون انجأمنين تو إسان جئم يجور أدوبا منافق جئ ربين إسان مقاسي هدو تدلانني دلني آيات تببوسي إسان إي بيس يجورا يا أيها الذين آمنوا اتقوا الله اللام وصدادا وكونوا تائس مع الصادقين وردوا قادبتوا والانتهى جريني خيسا نما كجبا ولين أكهنتاني يجورا دوبا